ਉਹਦਾ ਸੈਂਪਲ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਿਆ ਹੈ। ਸਾਡੇ मोहतरम मलक वारस और बिल्ले शाह इन्हां दे दोस्त ने भाई फ़र्क साहब और भाई इरफान साहब। पिछले जुमे हज़रत उस्मान रज़ी अल्लाह ताला अन्हु दी शान सुन के, चूँकि हज़रत उस्मान बड़े सखी सन, जुमे तो फौरन बाद आए, उन्होंने 50,000 रुपया नगद प्लेट वास्ते वो अदा कर दिता। उस तो बाद उन्होंने अल्हम्दुलिल्लाह अल्लाह पाक उन्होंने जज़ा दे और भी बहुत सारा इस सिलसिले के अंदर तावन किया है। वो कह रहे सन कि दुआ कर दियो उन्होंने दादा जान, दादी जान, नाना जान, नानी जान, अल्लाह पाक उन्होंने अपनी रहमत फरमाए, अल्लाह जन्नत के अंदर आला मुकाम अता फरमाए। ये उन्होंने दुआ की दरखास्त की, दुआ करने अल्लाह पाक उन्होंने अबाओ अजदाद से अपनी रहमत फरमाए और अल्लाह पाक उन्होंने माल के अंदर, कारोबार के अंदर, रिजक के अंदर रहमत बरकत नाजल फरमाए। तो ये तुम दसना सी कि 12 प्लेटा आ गई ने, टोटल 60 प्लेटा का मनसूबा है। ये इंशाअल्लाह चूँकि आज जुमा साल का आखिरी जुमा है तो अगला जुमा नवे साल का पहला जुमा होएगा, इंज ही है ना। इंशाअल्लाह अगों नवे साल तो अगले जुमे तो, हाँ ये ना समझो खैर मैं साल बाद आना है, परेशान ना हो। अगले जुमे तो इंशाअल्लाह लैट आवे तो भावें लैट जावे, इंशाअल्लाह साडा इस सिस्टम साडे मोहतरम कारी हसीबुर रहमान साहब दस रहे सन कि तकरीबन कोई 40-45 पखे और स्पीकर इंशाअल्लाह इन्हां प्लेटां ते चल जाएगा। इंशाअल्लाह अगों नवे साल तो असीं दा आगाज़ कर देंगे, 2-4 दिनों तक फिटिंग हो जाएगी। 12 प्लेटां आ गई ने, 60 प्लेटां ये मुकम्मल चाहिए ने। बहुत सारे अहबाब ने तावन कर दिता है। हुण ये ना समझो जिन्हें कर दिता हुण नहीं करना, हज़रत उस्मान इंज नहीं सन करते, ठीक है ना। अल्लाह की रज़ा वास्ते, अल्लाह की राह ते दिल खोल के अपना माल खर्च करो, तावन करो। कोई बंदा कहे कि मैं एक प्लेट दे देंगा, तकरीबन 50,000 रुपये की एक प्लेट है, सदका जारिया, ये सदका जारिया इंशाअल्लाह। कोई बंदा 12 तो हो गई ना, इंशाअल्लाह इजाफा करना है, ये 60 पूरियां कर रही ने इंशाअल्लाह। लाख रुपया देता वा, लाख देना इंशाअल्लाह कर दिया। अच्छा 14 लाख रुपये का उन्होंने मटीरियल आना साढ़े को, 12 प्लेटा नाल समान बैटरी वगैरह, ये बकाया पैसे उन्होंने देने हैं। ठीक दे के माल 14 लाख का आ जाएगा। मलक साहब दस रहे हैं कि जो साढ़े भाई फ़र्क साहब ने ना, उन्होंने इस सिलसिले तावन किया है कि 2 लाख रुपया दे के 14 लाख का माल चुक लिया। असी 2 लाख दे के तो उन्होंने को 14 लाख का माल चुक लिया। तो मैं दस रहा हूँ एक तो प्लेट के उन्होंने पिछले जुमे पैसे नगद दे दिते ने, असी उन्होंने 2 लाख अदा करके उन्होंने चूँकि कारोबार है तो 14 लाख का माल चुक लिया उन्होंने को। उन्हें कहा ठीक है जो होणगे उदों दे दिओ। ये भी बहुत बड़ा तावन है, किसी को पैसे ना होण तो उसकी मदद कर देना, उसका वक़्त कढ़ा देना, तावन कर देना, कर्ज दे देना, ये बहुत बड़ी नेकी है। मैं बल्कि वह भाई इतने जुमा पढ़ने वास्ते आते हैं, उन्होंने खुशखबरी सुना देना। नबी पाक ने फरमाया जो बंदा किसी को कर्ज देता है ना, 14 लाख कर्ज दिता है, जो बंदा किसी को कर्ज देता है, जिन्ना कर्ज दिता है, जिन्नी देर तक कर्ज लैन वाला कर्ज अदा नहीं करता, उन्नी देर तक कर्ज देने वाले नूं हर रोज़ जिन्ना उन्हें कर्ज दिता है उन्ने पैसे अल्लाह की राह में खर्च करने का सवाब मिलता है। ये हर रोज़ इन्होंने 14 लाख रुपया खर्च करने का सवाब मिलना है, ठीक है ना। तो हुण तुहाडे अगे गुजारिश है कि तुसीं अपना तावन अंदरों हाल विचों, बाहर सेन विचों, बाहर रोड तो, खवातीन अगे मेरिया इस्लामी रूहानी मावां भैणां तुहाडे अगे गुजारिश है, चलो परेशान ना हो, जिन्नी अल्लाह ने तौफीक दी है, अल्लाह की दी हुई तौफीक के मुताबिक अल्लाह के दिते हुए माल चों अल्लाह के घर वास्ते बतौरे सदका जारिया खर्च करो, अल्लाह पाक कबूल फरमाए। माशाअल्लाह बच्चियां ने दिते ने अल्लाह के घर वास्ते पैसे, अल्लाह कबूल फरमाए, अल्लाह उन्होंने रिजक के अंदर, माल के अंदर, कारोबार के अंदर बरकत फरमाए। अच्छा जो बंदे का खलूस होंदा है ना, मतलब एक होर गल दसां, वो सियाणे आंदे ने भी वो खलूस नूं भाग होंदे ने, नेक नियती नूं भाग होंदे ने, नियतां नूं भाग होंदे ने। जो खलूस होवे ना फिर सदका जारिया पता कितों तक चलता है। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दा कुआं अज भी मदीने च मौजूद है, अज भी सदका जारिया है। फिर हज़रत उस्मान की जिहड़ी जायदाद सी बाद में आने वाली हुकूमतां ने ख़त्म नहीं की, बल्कि उस जायदाद नूं एक बैंक अकाउंट बना के उसकी आमदन उत्ते जमा करवा रहे हैं। अज भी सऊदी अरब के अंदर हज़रत उस्मान के नाम से, उस्मान बिन अफान के नाम से बैंक के अंदर करंट अकाउंट मौजूद है।
حضرت عثمان دے باغ حضرت عثمان دی جائیداد وہ جو بھی کمائی ہے بینک دے اندر جمع ہوندی ہے پھر غریباں دے اندر تقسیم ہوندی ہے غریباں تے خرچ ہوندی ہے اور اج بھی مدینے دے اندر بجلی دے بل حضرت عثمان بن عفان دے نام تے ہوندے نے یہ نجتاں نو بھاگ نے بجلی دے بل آندے نے عثمان دے جو جائیداد تے بجلی دے میٹر لگے نے حضرت عثمان دے نام تے ہوندے نے اللہ پاک قبول فرمائے اللہ برکت فرمائے حضرت عثمان دے نام تے اج بھی مدینے دے اندر بجلی دے بل آندے نے حضرت عثمان دے نام تے اج بھی بینکاں دے اندر اکاؤنٹ موجود نے حضرت عثمان دے مال آمدنی او دا منافع اج بھی غریباں تے تقسیم ہوندا ہے یہ نیتاں نو بھاگ نے خلوص نیت دے نال اللہ دے گھر واسطے تسی خرچ کرو گے انشاءاللہ صدقہ جاریہ ہوئے گا جب تک یہ سلسلہ چلتا رہے گا اللہ پاک انشاءاللہ تانوں ثواب پہنچاندے رہن گے ساڑے بھائی ندیم کمبوز صاحب یہ ٹھاباں تو ہوندے نے ماشاءاللہ بڑی محبت اتوں جمعہ پڑھن واسطے ہوندے نے کہندے ہوندے نے کہ میں 70 کلومیٹر دا سفر موٹر سائیکل تے کرنا ہر جمعے تاڑے پیچھے جمعہ پڑھن واسطے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے دیکھو نا یہ بھی ایک بہت اچھا سلسلہ ہے کوئی بندہ آپ نہیں خرچ کر سکتا بندہ کسی نو ترغیب دے کسی کو لے دے انہاں دے دوست نے رائے سرفراز صاحب اتنے انہاں دے علاقے دے اندر انہاں نال انہاں نے رابطہ کیتا ہے رائے سرفراز دے بھائی رائے ہمائیوں پچھلے دنوں وفات پا گئے نے دعا کرو اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اللہ پاک جنت اعلیٰ مقام عطا فرمائے رائے سرفراز صاحب نے انہاں نے ہنے فون تے رابطہ کیتا ہے انہاں کہا جی انشاءاللہ ایک پلیٹ میں دے دیاں گا ٹھیک ہے نا یہ بھی انشاءاللہ انہاں نوں ثواب ملنا ہے جنہاں نے ترغیب دیتی ہے تسی اگر خود خرچ کرو خود نہیں خرچ کر سکتے رشتہ داراں چو دوستو احباب چو کوئی صاحب حیثیت ہے انہوں ترغیب دیو کہ یار سولر سسٹم لگ رہا ہے تو خرچ کرو کسے کرو لے کے دیو گے جنہ ثواب دین والے نو اونا ہی ثواب لے کے دین والے نو ٹھیک ہے نا اللہ پاک قبول فرمائے چلو ایک پلیٹ دا تے وعدہ ہو گیا نا اعلان ہو گیا ہے اللہ قبول فرمائے اللہ پاک سب نو خرچ کرن دی توفیق عطا فرمائے جنہ خرچ کیتا ہے اللہ پاک انہاں واسطے بہترین صدقہ جاریہ بڑھائے اللہ سب دے رزق مال کاروبار دے اندر رحمتاں برکتاں نازل فرما پاک طاہر مان اور باللہ انہاں دی مشیرہ جل گئیاں نے پچھلے جمعے بھی دعا کیتی سی سارے احباب دعا کرو درد دل نال اللہ پاک اس باجی نو شفائے کاملہ عطا فرمائے اللہ اپنی رحمت دے نال مکمل صحت عطا فرمائے ساڑے بھائی ملک اعظم صاحب محترم ملک حنیف صاحب دے صاحبزادے ہسپتال دے اندر داخل نے گردیاں دا مسئلہ ہے بہت زیادہ بیمار نے خصوصی دعا کرو درد دل دے نال اللہ پاک ساڑے بھائی اعظم صاحب نو مکمل صحت عطا فرمائے اللہ اپنی رحمت دے نال شفائے کاملہ عطا فرما اللہ تیرے کون وچ بڑی طاقت ہے اللہ تیرے بندے پریشان نے تیری مخلوق پریشان ہے بڑی امید لے کے اللہ جمعہ دے اجتماع دے اندر دعا دی درخواست لے کے آندے نے اللہ تو اپنی رحمت دے نال سارے بیماراں نو شفائے کاملہ عطا فرما اللہ اپنی رحمت دے نال سارے فوت شدگان دی مغفرت فرما اللہ اپنی رحمت دے نال جتنے بے اولاد نے سب نو نیک سالے نرینہ اولاد عطا فرما کہہ دیو آمین اللہ اپنی رحمت دے نال اپنے بندیاں نو رزق حلال وسیع عطا فرما اللہ اپنی رحمت دے نال جنہاں کول اپنے گھر نہیں اللہ انہاں نو اپنے گھر عطا کر دے اللہ جو مصیبتاں پریشانیاں اندر پھنسے نے اللہ انہاں نو مشکلاں مصیبتاں تو نجات عطا فرما اج انشاءاللہ عشاء دی نماز تو بعد جامعہ مسجد فیصل اہل حدیث گرین ٹاؤن دے اندر درس قرآن و حدیث دا اہتمام ہے میں انشاءاللہ اتنے حاضر ہوواں گا جڑے احباب اس علاقے چ آندے ہو ملت روڈ والوں گرین ٹاؤن جامعہ مسجد فیصل دے اندر عشاء تو بعد میرا درس ہوئے گا اب آپ شرکت فرماؤ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ساڑے دوست نے فیصل آباد دے اندر پروفیسر ابو بکر فاروقی صاحب کل انہاں دی والدہ محترمہ دا انتقال ہو گیا دعا کرو اللہ پاک انہاں دی امی جان نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اللہ جنہاں دیاں امیاں فوت ہو گئیاں نے اللہ انہاں دیاں ماواں نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما اللہ جنہاں دیاں امیاں زندہ نے
صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما اللہ جنہ دے ابو فوت ہو گئے اللہ جنت سے اعلیٰ مقام عطا فرما اللہ میرے ابو جی نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما جنہ دے ابو زندہ نے اللہ صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اللہ اکبر لا الہ الا اللہ سارے احباب مل جاؤ قدمہ نہ قدم ملا کے صف بندی کر لو پیچھے بہت سارے احباب کھڑے نے نماز واسطے مسجد تو باہر روڈ دے اوپر انتظام موجود ہے احباب نو جتے جتے جگہ ملتی ہے باہر تشریف لے جاؤ صف بندی کر لو صفاں دی درستگی نماز دا حصہ ہے اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى الله أكبر سمع اللہ لمن حمدہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر سمع اللہ لمن حمدہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر
السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، اللہ اکبر، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، لا الہ الا اللہ، اللہم انت السلام منک السلام تبارک یا ذا الجلال والإکرام، کہہ رہے اچھا اچھا سارے احباب بیماراں واسطے خصوصی دعا کرو، اللہ کریم سب نو شفا عطا فرمائے۔ جامعہ سلفیہ دے استاد محترم قاری اشفاق نذیر صاحب، انہوں دے برادر محترم دا انتقال ہو گیا ہے، دعا کرو اللہ پاک انہوں دی مغفرت فرمائے۔ اذن ساڑھے پائی ندیم کمبوز صاحب، اللہ پاک انہوں نے اولاد نرینہ عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم اشفنا واشف جمیع مرضانا ومرضى المسلمین، اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما، ربنا اغفر لنا وللوالدین ولاساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات، اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان، اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا، اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله على النبي وآله برحمتك يا ارحم الراحمين۔